دوستو اڄ 25 جنوري صبح کان وٺي اتر جي هوا صفا سي ۾ سڪائي ڇڏيو آ. صبح کان وٺي صفا تيز هوا لڳي پئي ته هتي هو سرل فقير جو ڪلام هڪڙو مونکي ياد اچي ويو آ. اتر جو لڳيان هيريان ٿڌيان خط به نه ڪو ول آيان چٺيان ديس پرايا يار وڻڳي ملڪ پرايا يار وڻڳي ڪيون ديس پرايا يار وڻڳي ملڪ پرايا يار وڻڳي تڪ ڪران اکيان ٿڪيان خط به نه ڪو ول آيان چٺيان ديس پرايا يار وڻڳي ملڪ پرايا يار وڻڳي ڪيون. او دیکھ موبائل دیکھ۔ ہیلو کر، ہیلو کر، بائے بائے کر، ہیلو کر، بائے بائے کریش، بائے بائے کریش، بائے بائے کریش، bye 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 bye. Bye bye کر۔ ہیلو ہیلو ہاں دیکھ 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 دیکھ۔ اویو بائے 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 بائے۔ علي وڌائي گهر، گهر علي سندن گهر وڌائي۔ ماما گهر وڌائي۔ علي گهر وڌائي۔ ماما اوڏي گهر۔ ها ادا ادا گيا گيا ليا۔ بوا گئی پيپي تي گئی گهر پنهنجي۔ دادا او اندر وڌا شري ڪڏي گيا کي اڌ سوئي مارا۔ سوئي مروي سي ٻيا ڪير؟ بس بس۔ ها اعلان بيان آهي، اعلان بيان آهي۔ ڪير؟ اشرف پوهر وفات ڪري ويو آهي، جنهن جي جنازي جي نماز اڄ رات 10 جو لڳيان هيريان تديان خط به نه ڪو ول آيان چٺيان ديس پرايا يار وڻڳي ملڪ پرايا يار هو تڪ تڪ رهان اکيان ٿڪيان خط به نه ڪو ول آيان چٺيان ديس پرايا يار وڻڳي۔ چڪر لڳائي ڏسو۔ صبح کان وٺي گهر ويهي ويهي ٿڪي پيا آهيون۔ هوا سي ٻاهر ئي نڪرڻ ڪونه ڏنو۔ هاڻ هلون ٿا ٿورو چڪر لڳايون، پوء ڏسون ٿا گهٽي ۾ متان ڪير ملي وڃي ته ان سان ٿورو ولاگ شوٽ ڪريون، پر ڪير ئي ڪونهي هيڏانهن به، هيڏانهن به ڪير ڪونهي ڪو۔ ڇو ڀلا اڄ ايڏو سي آيو، ڪير ئي نٿو ملي۔ ٺهيو۔ اسان کي موت جون ڌمڪيون ڏئي ڊيڄاري ٿو آصف، اسان خود هوت جا مارا۔ جاني نٿو اچين موئي کان پوء تون متان پڇين، ڏکيو سهڻا ڏينهن ڏسي۔ اسان جو به وقت نبري ويو، تنهنجو حسن به گذري ويو، وڏا ٿورا ڪيا وقت وڏا ٿورا۔ موبائل به چارج ڪونهي ڪو، لائيٽ به ڪونهي ڪو، ڇا ڪريون؟ سيء تمام گهڻو لڳو پيو آهي پيو۔ ڳاڙهي هڪڙي رات پي ڇڏيم. هاڻ اڄ ڇا ٿيندو ڪا خبر ناهي. استاد چيو هل حيدرآباد پر مون چيو نه پئسو ڪونهي ڪو اڄ ڪونه ٿا هلون. پاڻ ويو ڏنو ڄام دعوت کائڻ، دعوت کائي آيو وري چيم بخشي ميچ تي مون چيو نه هڪڙو تيل ڪونه ڀرايو اٿس ٻيو هتان رلي پني آيو وري هيڏانهن مٺ ڪري ويو. وري چئي ٿو آئون سمهان آهيان هلون شهر بوتل پياريندو ۾ بوتل بوتل ڪا شيء ڪونه اٿئي. ۽ ماٺ ڪري هلي گهر سمهه. وري ميسيج ڪونه ڪيو اٿس. ميسيج ڪري ته پوء ڏسندا ڇا. او پويان ٻاهر وڃن پيا موبائل کي ڏسندا ڏسندا ڄڻ موبائل ڪونه ڏٺو هجين. ڏسو چانهه ٺهي هجي چانهه هلي پيئون باقي ٻيو ڪم ڪونه ٿيو مزو ئي ڪونه آيو ٻاهر به سي لڳو پيو آهي ماڻهو ٿا مرن سي ۾ مون کي وري وجهو جي لڳي آ. ائين چوندا آهن نه ٻيو ڪير چوي ها ان کان بهتر آ ته آئون پاڻ چئي ڇڏيان ٿو. ڏسون چانهه ٺهي هجي ته چانهه پيئون. خوش مڇر ته مڇر خوش ڪتو مڇر الائي ڇا ڇا آهي. او هاڻي ان کي به پڪ ٿي وئي کوسي دل تان ڇڏيو لاء. لڳي ڳالهه دل سان هوندس مڃيندو. ڪٻرين جو نمبر هڪڙي ويچاري ڪٻري جي ٽنگ آهي ڪانه ڪا. کائو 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 کائو.